بسم الله الرحمن الرحيم. السلام عليكم چې تاسو د بلوچستان هاسي حالانه کوم امانه فتح بلوچ مروچی بلوچستان مستری سنتی شهبا بلوچ وان اندهانی مچیا ما ډیګری کالجا لیکچرار اني کمی او دغه اما جیڑهانی سره یکراوان کی کشتګه تو هبار سیډی دغه سره بزا روډ بلاک کوتهګه ای درګتا اها لوټ کوتهګه کې بلوچستان یہ مستری سنتی شہر ہب بھائی ڈگری کالج یہ مسئلہ ازوتان سلوت حل کنک بے ماں ہمیں درگتا ہب پولیس اس پی رفیق لاسی گوں تھی کار اندہا ورنا یعنی سرا فارنگ کو تو ورنا ہاں تشدد نشانہ بنائیں ہمیں درگتا ہب پولیس اس پی رفیق لاسی گوں تھی پولیس کار اندہا ورنا ہاں نی سرا ہوائی فارنگ کو ہمیں وڑا ہوائی فارنگ چھ بات ہب پولیس دو اسٹوڈنٹ بزن عظم بلوچ و حمل بلوچ تسکیر کو تاں پتہ ہمیں وڑا ہب شہر حالات نگیگ بودتا پتہ ہمیں صاحبہ بلوچ اسٹوڈنٹ کمیٹی بزن وانندہانی مچی بی ایس و آزاد آدھگے گلانی مردم نشر پارٹی و رجب رند دیاں اد کو آر سی ڈی شاہر دھگا بلاکو تانے دیما اسٹوڈنٹا ناربازی کو و ہمیں وڑا وقتاً پوقتاً ہب پولیس کارندہان مظاہرین درمیانہ تشدد او غلطی زبان ہم استعمال کرنے گتا ہب پولیس کارندہاں مظاہرین سر لاٹھی چار چمکو تو آ دیکھا داتن تو بازیں دگے مظاہرین بازیں دگے ورنہ دستگیر ہم کو تان ہمیں ردا ہف شہر ڈراہیں سرجمی ہف شہر دکان بنداں کراچی و کوئٹہ ملا روکے آر سی ڈی دگ ہوں ورنہ یا اسٹوڈنٹاں بلا کتا فیک نعرہ بازی کتا ہمیں مستریں لوٹ واک ہمیں گتا کہ ہب پولیس دستہ دستگیر بوتا گئے دراہیں ورنہ یلا دیکھ بھی وہاں ہب کالج اساتذہ کم بھی دور کنک بھی اور میں جیڑا یعنی سرا شرریں وڑیا چار بچار بھی وہ ہمیں وڑا اے وقت ہمارا اطلاع موصول بوتا گا کہ ہب شہر دراہیں کستے دکان ٹرانسپورٹ کاروبار بند دیں اور ہب تانے دیما ورنہ ہانی بلوچ ورنہ ہانی ایک بازانے تیرا دیا مچی جمائیں اور آہاں شاہرہ بلا کتا آنی لوٹ ہمشے کہ اس پی ہما پولیس کارندہ کہ آہاں ورنہ ان سرا فائرنگ کتا آزتا چیزو معطل کنک بما اور ہما مردما کے مظاہرین نے گوما بدتمیز کتا آ پولیس الکار آ معطل کنک بما وہ ہمیں وڑا حالت باز نگے گا یہ وقت روڈ سرا کہ ما مظاہرین استحان کی عادتا بلوچ طلبہ کمیٹی بلوچ اسٹوڈنٹ کمیٹی پاگواجا نصر اللہ بلوچ محراب بلوچ اور دگے بازیں سنگت اے وقت ادا مظاہرین آنی کی عادتہ کنگا اور آنی لوٹ ہمشیں کہ زوتا چزوت کالج مسئلہ و مسائل حل کنک بیما اور بلوچ اما کے اسٹوڈنٹ کے استاں دستگیر کنک بوتا زوتا چزوت آجو کنک بیما مڑا دار چاروں کا اے وقت سزباد بلوچستان نمائندہ عاشق بلوچ ہف شہرہ مارا تازہ ترین اپ ڈیٹ کنگا عاشق بلوچ ہب صورتحال ہے چونے اے وعدہ جو ہے کہ مذاکرات جاری ہے اور جو ہے روڈ جو ہے میرا شہر ہے پچ کنک بوتا ادھر میں ہم طلبہ جو ہمارا کیا ہے نا بند کرتے ہیں آئے نا بھی طرح کی یل جاتے ہیں درخواست لے کے آئے نا یل جاتا اے وقت ہما کے روڈ کے یل دیک بوتا وہ طلبہ کے رہا بوتا گاں کہ مظاہرین کی استا بلوچ اسٹوڈنٹ کمیٹی والا آنی مطالبات کیا آئے نہیں ہمیں مطالبہ بوتا گاں میں ہما کے بنیادی ضرورت ہما کے ٹیچر میں نہیں تھا اور آئے نا جو ہے میں اور ہمیں دوران جو ہے کہ اسسٹنٹ کمشنر یقین دہانی کرائیں تھا اور روڈ ار پچ کرائیں تھا جی جی عاشق بلو جی وقت کہ ادا ہم مظاہرین کی استا آنی گومت گا بوتا آنی موقف چی اے واگا میں گنا جو سیاسی رہنما مرکزی رجب رند میں گنا آوارے میں آئی گنا گپ جانے کے آئے مزید شمارہ گوشی تھی جی جی السلام وجہ رجب انچو کے مروچی ہب شہر تو کا بلوچ اسٹوڈنٹ کمیٹی ہے پرامن مظاہرین سرا ہب پولیس فائرنگ ہوتا شمع پارٹی ورکران کو بدتمیزی ہوتا یہ وقت شمع مطالبات کیا میں مطالبہ دلانے سے تھا کہ بھائی میں اسٹوڈنٹ نے کونہ بدتمیزی کو تھا یا کہنا ریلیز دیکھنے جانا آیا غیر مشروط ریلیز کو تھا دو میزے کے معاوضہ ہمارے کہ بدتمیزی کو تھا پولیس افسر آئین خلاف انکوائری بھی اور ڈی ایس پی کے خلاف انکوائری بھی دیکھیے کیسے ہمارا ایک حوالدار نام ہماری ایک خلاف انکوائری بھی ہمارا یقین دیا نہیں کرایا تھا کہ بھائی جانا فائدہ سے جانے خلاف انکوائری کرتے ہیں اور بات دیکھیے اسٹوڈنٹ کا ڈیمانڈ ہے نا پورا کریں پرنسپل صاحب ہے کونہ باندھا کسی میٹنگ پرنسپل صاحب اے سی صاحب وہ اسٹوڈنٹ نندا آئین ڈیمانڈ ہے لیکچر آنے آنی مسئلہ ہے آپ آنی مسئلہ ہے آنی کنوینس مسئلہ ہے آنی فرنیچر مسئلہ ہے رجت صاحب منچو کے مرو شما شما دس کے ادھر میڈیا بھی اشتا تھا شما بھی ادھر اشتوک تھے ہب پولیس ایک ایس پی اے کالا ایک فورمن مظاہرے سر مکمل فائرنگ کرنا بوڑا یہ بارے شو موقف چی یہ مسئلہ چھو سر باوشا کے فورمن بچکانی ڈیمانڈ بوتا یہ کہتے ہیں جمہوریت دعوے دار بائیڈن بنا
فرامن مظاہرین نے صرف فائرنگ کرم کجام شرافت ہیں کجام جمہوری حکومت ہے کجام طریقہ کار ہے کہ آیا تو انچنا کوتا ہوتی ڈیمانڈ کرنا چاہتا ہے نا فائرنگ کتا گتا برتا بند کتا چاہتا تو ہمیں واسطہ تو روڈ ہمارے بلاک ہے نا تنیگا روڈ بلاک ہے کہ میں مذاکر بچک ریلیز ہو چکا اور دیکھیے مسئلہ تقریباً چل پے گئے نین روڈ والا بچ کتا وہاں مزید مذاکرات کریں آئے میں مسئلہ حل نہ کوتا پتا ماں میں بچک روڈ ہٹایا جی جی باز باز منت وار وجہ رجب مہربانی وجہ مڑا دار چارو کا عشت سزبات بلوچستان نمائندہ عاشق بلوچ کے ہب تانے دیما اشتاطگت کودا بلوچ اسٹوڈنٹ کمیٹی سنگتا اما کے ورکر تا اہاں اے وقتا روڈ بند کتگا تو اہانی مطالبات کے بوتگ تا کہ مروچی ہب پولیسا اما پورامن مظاہرین کے اسنے اہان سرا ہوائی فائرنگ کتگا تو گرفتار دستگیر بوتگ ورنہ آجو کنک بوتگا تو روڈ پکنک بوتا اہمی وڑا مروچی کے روڈ پکنک بوتا اہانی اولی مول مراد یہ بوتا کہ ہب پولیس دستہ دستگیر بوتا بلوچ وانندہ آجو کنک بھی وہاں دومی کے بلوچستان مستر سنتی شیر ہب یقین ڈگری کالج کے ہم مسئلہ و مسائل استا حل کنک بھی وہاں اور ہمیں وڑا باندہ ڈگری کالج ایک مشترکہ جوائنٹ سرکل اجلاس لوٹانک بتا کودا بلوچ وانندہ و سیاسی پارٹی و میڈیا و ہب پولیس انتظامی نندن تو مسئلہ و مسائل سرا چار بچار کنان اسی طرح چی سازباد بلوچستان حاصل حال پتے بلوچا موکل بدیت اللہ باوٹین